تبغى جايب شرك؟ قال لك الرجال ما بعرف ايش تسوي خلاص. انت الظاهر زين بسمي بسمي، عطنا من هالزين اللي عندك، عطنا من هالزين ذا. ما في بطاطسات الحين. شوف يا سلام، يقول لك مقابل الجيش ولا مقابل العيش. اي والله ما جبت الا على بدنا. ايه يلا يا سمسم، عوافي يا بعد عمري، عوافي يا قلبي، عوافي. ها ابو دبيش جاهز بطاطس؟ حطيت لك ثلاث بطاطسات. ثلاث بطاطسات، جزاك إيه. الله خير. حطهم بس هنا. ليش؟ انت بتحطهم بالهمبرجر؟ لا خلي يسحبون الزيت شوي، حطهم. الظاهر صار الشغل كل واحد خذ البرجر حقته جي المطبخ، ما انتظرت السلطة تجي. نفسي كل واحد يطبخ ياكلون. ايه. عطني ثلاث بطاطسات زي ما ها؟ ثلاث بطاطسات. ايوه يلا بضعهم لك. ما يضبط البرجر الا بالبطاطا. ايوه والله انا اسوي بعض الاحيان. أوه. في قلبك، اصبر عاد. في قلبك، ها؟ في قلبك. انا قلبي. اي والله.